کراچی مذہبی جماعت سندھ امن مارچ درگتہ ٹریفک پولیس صدق بند کنگے پلانچنگ کو تک ٹریفک پولیس ردا معلوم زحمت جی رہا چھ بچہ کے واسطہ شاہراہ قائدین چ نمائش راؤٹ نیمگا مروان شاہراہ فیصلے سرا شاہراہ قائدین فلائی اوور چ سوسائٹی نیمگا ٹریفک روگے اجازت نبی ٹریفک پولیس نیمگا چ گوشک بتک کہ ایم ایچ جینا روڈ چ سوسائٹی و شاہراہ قائدین نیمگا چ راؤٹ اجازت نبی تارک روڈ چ اللہ والا چرنگی و شاہراہ قائدین نیمگا چ روگ اجازت ہم نیستی ٹریفک پولیس نیمگا چ ای ہم گوشک بتک کے رواں کگر پاٹکا چ قائد آباد و نرسری دا ٹریفک روانی سست بے کے گمانی دومی نیمگا جمعیت علماء اسلام ربالکار گوشگین کے مولانا فضل الرحمان چیر دستیا رواں کگر پاٹکا چ کراچی شاہراہ قائدین دا مارچ کنانا سر بیتی و یکجہتی درشان کنانا طوفان اقصی و سندھ امن کانفرنس آسی گپ پتران ہم کنت ربالکار جے یو آئی ردا فلسطین چ آؤ کے غازہ نمائندہ ڈاکٹر ناجی ظہیر الشیری ہم مارچ معلوم کنگو گپ پتران کنتی وش نیوز کراچی۔